تون غیرت واسطہ دے کے انا کہنے کلیا بائے کے سوچے دیاں انجی وین کریں دیاں پیو دی لاش تے آدھی بیٹھی ہے بابا تو کٹھا اتھیں جتو رائی بھی نہیں لگ دے راجرنیا سینی نانکی نگری چھنے اگر تیرا دل لے ہائے کرن تے تو میں ہک وینا دا چار سال دی تھی نال اتنا پیار کی تکار جلے تسلی او بنیے دی نہیں نبدی اس لے ویلے جا کے دین بلا میں نہیں دی دی بے چینی ویکھے پہلی دی آئی جڑی کربلا لاش دی آدھی رہی ہے کہنی غریبا میں نو تیرے ویدھیا قاتل مارا ہے ایک سو انی بی بی اٹھا دبایا گئی شمر بھجرا بدا ہے اٹھا دبار وادا بدا ہے بچی نہیں لبزی ابن سعدہ دا پیو دی لاش کو رون دی بیٹھی آئی بھاج بھی آئے چابک بھی کھا گیا دا میت جھوڑ نہیں تا مرے سا اے بولیا پیو دی لاش اچھ لکن لگ گئی ہے وے بابا اے رحم نہیں کرنا وے بابا جلدی اٹھی ہے میں نو زخمہ تے مرے سی وے بابا میرا سجاد دور ہے یاد یہ ایک سو انی طرح لائی بینا ہے ہکا تا جھوڑی مان کہہ کر نہیں آدھ یہ میرا چھیاں مہینے آدھا بھیرا کلا دردہ ہے لاش گلے ساں دفان کرے ساں آدھی لاش تے سموے ساں اکسن رنہ کارا ماں سال بعد بننا ہے یادہ ہر کہنو چھوڑ سکنا میں تینو نہیں چھوڑنا بی بی آدھی میرا جرم کی آیا آدھا کال تیرے پیونو تیرا جرم ماریان تیرے پیونو دی آئے نہیں نکلی جلے میں تیرا ہاتھ ماب کے مارا ہے اتنا رنہ ہے کھوکے مار کے رنہ ہے آدھا جتے میں حسین روامنا ہے اوہ اٹھائی تیرے ہاتھ ناب کے مرے ساں